مہروان، اے ایف ایم 90 ریڈیو پاکستان گوادر ءِ توار انت۔ اے ساعت و دمان ءَ دیوان شنگ و تالان شما وتی دل دوست مراگش پلانی آتار۔ پلانی آتار تہا منا شمئے جارچین شمئے کستر افتخار احمد۔ و منی ہمراہ انت۔ او منا بالاچ قادر، دروت و درابات ءِ مہروانیں گوشداروکاں، ہر کجا ءَ وش بات ءُ سلامت بات۔ اے ساعتا مئے گوما نندوکیں بلوچی زبان ءِ نامیگیں نبشتہ کار، استاد، راہشون، سید ہاشمی ریفرنس لائبریری کراچی ءِ پاگواجہ و کراچی یونیورسٹی ءِ پارسی ڈیپارٹمنٹ ءِ سروک واجہ ڈاکٹر رمضان بامری صاحب۔ ڈاکٹر صاحب، ترا پروگرام ءِ توکا وش اتک گوشیں۔ منتوار واجہ بالاچ قادر و واجہ افتخار، و باز وش ایں کہ شما اے دیوان کہ مرچیگیں ما گوں شمارا ہوار کپتگیں۔ منت اگراں شمئیگا۔ ہزار منت سر شمارا، مئے وشبہتی کہ مروچی شما مئے اے ریڈیو ءِ تہا اتکگ ات ءُ ساڑی اتاں و تران تران گردان گردان ءَ وتی ہما زبان ءَ گوں مہر دارگ ءَ و مہر داران داران شما اتکگ ات ءُ سر بوتگ ات، شمارا ما دیوان ءِ تہا وش اتک گوشاں سر۔ ڈاکٹر صاحب، درستاں چہ پیسر ترا ما مبارک بات دئیں کہ گوستگیں روچا تو پارسی ڈیپارٹمنٹ ءِ کراچی یونیورسٹی ءَ پاگواجہ تر کنگ بیتگا، ہیڈ آف ڈیپارٹمنٹ، تو اشی ءَ ترا مبارک بات دئیں۔ اور دومی ڈاکٹر صاحب، ترا گوں سوال اش ایں چوش کہ تو سید ہاشمی ریفرنس لائبریری کہ استے کراچی ءَ، تو آہی ءِ پاگواجہ ئے ہم۔ تو اے وہد ءَ تو زبان و لبزانک ءَ گوں بازیں مدتے بی ہمگرنچ ئے۔ تو بلوچی زبان ءَ یا کہ بلوچی لبزانک ءَ اے وہد ءَ تو کجام حد ءَ سریں، کجا سریں، چچو دیمروی بوگ ءَ ایں، اے بابت ءَ تو چی سرپد ئے سر؟ منت واجہ بالاچ قادر، تئی سئے چار جست یکیں ساہ و دمان ءَ بیتاں، ما کوشش کناں کہ ہما بنگیج ءَ کہ شما جست ءَ کہ گوادر ءِ تیاب، گوادر ءِ موسم، گوادر ءِ اے وشیں دریا، اے چول، من چہ اشاں گستا نیاں۔ جی ہاں۔ منی جند، منی پہ گوشاں کہ روح، منی فکر گوں ہمے چولاں وابستہ انت۔ پرچیا کہ چہبار بہ بیت یا کہ جیونی بہ بیت یا کہ گوادر بہ بیت گنجے، اے ہما جاگہ انت کہ منی پیدائش، منی ابتدائی زندگی، منی وانگ و زانگ ہمے دوران، ہمے زمانگ ءَ ہمے تیاب ءِ دپ ءَ گوستگ۔ دومی گپ اش کہ گوادر ءِ مردم منی واستہ یک ہنچیں مہرے کہ دارنت، آئی ءَ من وتی لبزانی تہا بیان کت نہ کناں۔ من مدام گوشتگ دیوانانی توکا، من وتی مختلفیں مراگشانی توکا، من تربت ءَ رواں، آ منی لوگ انت، من مند ءَ رواں، من بالیچہ ءَ رواں، ناصر آباد، نظر آباد، تمپ ءَ، یا کہ من گومازی ءَ، یا من گوادر ءَ، یا جیونی، پیشکان، ہر کجا۔ من اے نہ ماراں کہ من مہمان آں، من ہمے ماراں کہ منی لوگ انت، منی گس انت، منی ہند و دمگ انت۔ پرچیا کہ اے مہرے کہ بلوچ منا دنت یا بلوچ وتی دوزواہاں دنت، یقیناً آئی ءِ قیمت یا نیاد کنگ نہ بیت انت۔ جی ہو سر۔ دومی گپ اش کہ ما کہ گوادر اتکگیں تو ما زیکیں روچ ءَ مرچیگیں ءَ من یک ذرہ برابر اے فکر نہ کنگاں کہ ما مرچی کراچی ءَ ڈن ءَ ہم، بلکہ ما اے گوشاں کراچی ءَ مننگے، کلاچی انت، اودا بلوچانی جاہ منندے۔ مدام شہید صبا دشتیاری ءَ گوشتہ کہ شما پرچیا گوشئے کہ جی ما کراچی ءَ اتکگیں، ما اے بگوشت کہ ما وتی ملک ءَ اتکگیں، وتی ہند ءُ دمگ ءَ اتکگیں۔ جی ہو سر۔ باز وشیں گپے کہ اے استادانی مہر، اے گپ انگا مئے گورا موجود انت و مئے راہشونی کنگا انت۔ و پدا دومی گپ اش کہ ما شمارا منا مراد بات گوشت کہ کراچی یونیورسٹی پرشین ڈپارٹمنٹ ءِ من چیئرمین جوڑ بیتگاں۔ یک اسٹرگلے، یک جہدے، من وتی ورنایاں گوشاں کہ کرکٹ ءِ لیب ءَ کہ شما وہدے کہ دلگوش کنے چارت، وہدے کہ شما کریز ءَ اوشتت، بیٹ شمئے دست ءَ انت، جی ہو سر۔ غلط شاٹ مجنے۔ اودا کہ اوشتاتگ ات، پگر ءَ وتیگا، وتی ہیال ءَ فوکس بکنت، جہد بکنت، یقیناً سنچری جوڑ بی۔ 100 رن تو بنائینے۔ جی ہو سر۔ تو من وتی نودربراں اے گوشاں کہ شما کہ وتی وانگ و زانگ و علم و زانت ءِ نیمگا کائیت، جذبات ہر انسان ءِ حق ایں، بنیادی فطری، بلے آئی ءَ را پازیٹیو استعمال بکنیت۔ کراچی یونیورسٹی، اے کہ شاہدربر ءِ من گپا کناں، اے بلاہیں دریائے۔ ایشی ءِ توکا اوژناگ کنگ ءَ تو ہما وہدے ہیل کنے کہ تو آئی ءَ لانکاں مان جنے تو ایر کپے۔ بالکل سر۔ سید ہاشمی ریفرنس لائبریری ءِ شما گپ کت کہ منا باز وشی انت کہ شہید قندیل ءِ ہما پشپدی کہ ہما کہ زانت و نازانتی صورت ما دیما جنزان روگا ایں، اے تانا رمضان بامری ءِ، اے من بگوشاں کہ کمال نہ ایں۔ اسحاق خاموش انت، شرف شاد انت، اے آر داد انت، رحیم مہر انت، واجہ غلام رسول کلمتی انت، واجہ بشیر بلوچ انت، یا مزنیں چندن ساچ، واحد کامریڈ، اے یک کئی کئی نام ما بگراں۔ اے استاد ما پشپد و ہما نودربر یا ہما کہ ما کاروان دیما بران انت، من امید ہے کہ آ کاروان دیما روت۔ و ریفرنس لائبریری و بلوچی لبزانک یک ہما لازم الملزومی چیز انت کہ ما اگر اے بگوشاں کہ جی منا انچو زر نیادا منا انچو کہ زر نہ رسگیں، فنڈ نہ رسگیں، یقیناً اے گپا درستاں دیما ایں۔ بلے من اے گپا کناں کہ ہر چیز پہ زر نہ ایں، جذبگ لوٹی۔ یک چیزے من وت بھی حیران بیتگاں، بلوچی ءِ یک نودربری ءِ بستار اگاں بچارے تو باز مردم الم اے گپا ہم حیران بی کہ مان تئی پروگرام ءِ توکا وہدے کہ ما انٹروڈکشن ءَ شتیں تو تئی ہما کہ ڈپارٹمنٹ است کراچی یونیورسٹی ءَ فارسی ایں۔ الم مردم کمے جیڑی کہ تو فارسی ڈپارٹمنٹ ءِ ہیڈ جوڑ بیتگ ئے، تئی ہما کہ کورس ءِ مطابق تو فارسی وانینے۔ بلے پدا ما چارتہ کہ بلوچی ءِ نیمگ ءَ بلوچی زبان ءَ تو اگاں یک مردمے مزانت ئے گڑا کہ پروفیسر رمضان بامری صاحب فارسی ڈپارٹمنٹ ءِ ہیڈ انت تو آئی گپ ءَ یک برے ایش انت کہ باور اوں نہ کن کہ تو مطلب ما اے راز ءَ زانگ لوٹاں کہ چون تو، تئی کہ ہما فیلڈ است انت تو فارسی وانینے بحیثیت کہ استاد ئے۔ گڑا بلوچی ءَ گوں اے مہر، اے بندوکی چون تئی کجام حساب ءَ بیگ ءَ انت؟ واجہ بالاچ قادر، اے جست باز بنیادی جستے کہ اکثر مردم اے گوشاں کہ جی واجہ ایشی گوں فارسی ءِ علم و زانت ءَ ہمگرنچ ایں۔ جی ہو سر۔ گڑا بلوچی دعوی ءَ یا بلوچی گپ ءَ پرچیا کنگ ءَ؟ من اے گپ ءَ کناں کہ واجہ شہید صبا دشتیاری کہ اسلامیات ءِ یا اسلامیات ءِ، اسلامیات ءِ بالکل پروفیسر بیتا۔ آئی ءَ اسلامی فلاسفی وانینتا، بلے پدا آئی ءَ بلوچی کتاب، بلوچی وانگ و بلوچی زانگ و بلوچی یک اتھارٹی جوڑ بیتا۔ جی تو منی ہیالا مہر یک انچیں چیزے، آ دراہیں چیزاں مارک کنت و وتا ہما جاگہ سر کن کہ آئی ءَ گوں ترا مہر ایں۔ مہر ایں، بالکل۔ شیخ سعدی گوشیت کہ ہر راہ ءِ تہا کہ مہر بہ بیت، آ راہ ءِ پند انچو باز نہ بنت۔ نہ بنت، بالکل سر۔ یعنی آ پند کایاں تو وترا آسر کن ہما جاگہ کہ اے تصور نہ کہ جی ما ادا چہ در بہ آیاں تاکہ من برواں ڈور ءَ، اے مزنیں پندے من پیادگ ءَ شت نہ کناں، بلے اگر ترا مہر است ایں، جی ہو۔ تو منی ہیالا اے پند ہلاس بنت، جی ہو، اے بالکل۔ فاصلہ خلاص بنت۔ اولی گپ ہمیش ایں۔ دومی گپ اش ایں کہ منا یات ایں، ما 2000، پہلی لوٹا، 94 ءَ ما وہدے اردو کالج ءَ ایز اے لیکچرار کہ ما شتاں، گڑا شہید صبا دشتیاری اتک ہمودا وت کامریڈ ہمراہی ءَ۔ تو منا گوشی کہ من دوشی اسحاق صاحب ءَ گپا کنگا اتاں جی ہو سر۔ کہ واجہ چکیں یک سکینے گوں مارا است کہ مارا اے راہ تور داتا۔ منا گوشی کہ برے تا ڈنا چائے واریناں۔ من گوشت تو منی آفیس آتک کہ من ترا چائے واریناں۔ جی۔ گوشی نا ڈنا رہیں۔ ما شتیں ڈنا نشتیں۔ گڑا کمو مختصر گپ رند منا گوشی کہ فارسی ءَ تو نہ شیخ سعدی جوڑ بیت کت کنے، جی۔ نہ حافظ شیرازی جوڑ بیت کت کنے۔ تو بلوچی نیمگا بیا کہ بلوچی ءَ مارا باز کار کنگ ءِ ضرورت ہے۔ بالکل سر۔ من گو کہ واجہ من بلوچی نہ زاناں۔ جی۔ گوشی کہ گوں منا ہم ہمے گپ بیتا۔ وہدے کہ من کوئٹہ شتگاں، گڑا واجہ عبداللہ جان جمالدینی ءَ منا گوشتہ کہ بلوچی نیمگا بیا، منی ہم گپ ہمیتہ کہ من بلوچی نہ زاناں۔ پدا گوشتی کہ واجہ بلوچی کدگے، بلوچی کانٹی و پر نہ۔ جی۔ بلوچی ہمشی کہ تو کنگا ئے، منی کنگا ئے گپ۔ جی۔ ما پرچے تصور ءَ وتی نوکیں جنریشن ءَ یا ہما زالبولاناں بدیں کہ جی بلوچی جنانی زبان ہے، جی۔ بلوچی ہر کس نوشتہ کت نہ کن، جی۔ بلوچی چو مشکل ہے، ایک سراسر غلطیں گپے۔ جی۔ بلوچی ہمشے کہ منی کنگا ہے، بلوچی ہمشے کہ کراچی لیاری توکا مردم نشتہ کنگے، جی۔ بلوچی ہمشے کہ چابہار و کنارک و بریس و پسابندر و بندر عباس کنگے نہیں۔ بلوچی، بلوچی، ہاں، گالوار الم استان۔ جی، ہاں۔ گوادر وتی گالوارے، تربت وتی گالوارے، بلے لیاری وتی گالوارے۔ جی، ہاں۔ ایک گالوار زبان خوبصورتی ہے۔ آئیے پہنات ءَ گیشتر شاہگان کنگ ءَ۔ تو واجہ کہ صبا صاحب ءَ اے گپ جا، گڑا من گوشت، سر من کناں، من اولی کہ یک نبشتہ کہ نبشتہ کت بلوچی دود و ربیدگ ءِ سرا۔ منا یاد ہے گڑا اے توار اخبار ءَ کہ چاپ بیت تو گڑا منی پاد گوشے زمین ءَ چہ چست بیتاں۔ من اے سرپد بیتاں کہ من ہوں نبشتہ کت کناں۔ آئی ءَ چہ پد تیں بالاچ قادر ءَ گڑا من بلوچی نیمگ ءَ من نہ گوشاں من نبشتہ کتا و نبشتہ کنگ زانگ ءَ آں، بلے من اے گپ ءَ کناں کہ من مرچی دو لبز بلوچی گپ جنگ ءِ بستار کہ منا ہستیں، ہمے استادانی برکت ءَ۔ پدا اے نہ کہ منی کشا نشتہ، منی سنگت دوست و ہمبل ایں، من اے واجہ ونتگاں، واجہ اسحاق خاموش، ما ونتہ واجہ منیر بادینی، اے آر داد، ما رحیم مہر، اے سنگتانی گورا نندگ پدا ترا گوشاں کہ تو کہ ہمنشینی کنے گوں مردمی ءَ، الم تو اے عادتاں زورے۔ تو من وتی اے شمئے توسط ءَ، ریڈیو گوادر توسط ءَ، کہ شمئے دیوان توسط ءَ من اے وتی پدریچاں، وتی ہما خاص کر زالبولاں، پرچہ ما پرچہ گوشیں زالبول، ما پرچہ گوشیں جنین آدم، ما گوشیں ماتی زبان، ما پتی زبان نہ گوشگا ایں۔ وہدے کہ ما ماتا کنونس کنے کہ تو وتی شہدیں زبان ءَ گوں وتی چوکا گپ و تران بکن، تو حالانی ہر دمگے ءَ نشتگے۔ انگریزی شریں زبانے، فارسی شریں زبانے، اردو ہاں ہرابیں زبانے نہ، بلے ہر کسے کورا رو پیسر وتی دیما شودی۔ بلوچی زبان منی پجار ایں، بلوچی زبان منی بلوچ پجار ایں، اے سرمگی سرزمین منی پجار ایں۔ تو پرچیا نہ من وتی ماتاں، وتی من جنین آدماں، وتی زالبولاں، منی چوک اسکول ءَ روت، انگریزی ہم سکی، فارسی عربی ہم سکی، بلوچی ہم سکی، درو چے اردو ہم سکی۔ بلے اگر اشی بلوچی ہن ہیل نہ کت، من اے ہبرا دعوی سرا گوشاں کہ رندا گڑا گوشی کہ واجہ تو منی گپا سمجھتے، گڑی گڑی منا چارگا ئے۔ گڑی گڑی۔ جی، گڑا اے زبان بدبہتی ایں کہ تو وتی زبانا دگہ نیمگے برگا ئے۔ زبانا پہریز، پرچہ کہ گوشی زبان متی باہوٹاں۔ جی ہاں، راست گوشے سر۔ سر، انچش کہ بازیں ہند و دمگا گوستگیں روچا ایچ ای سی نیمگا چہ آن لائن کلاس واسطہ نودربراناں زہرشانی جتا۔ انچو کہ تو سر پروفیسر ئے شاہ دربرجاہ ئے کراچی یونیورسٹی ئے۔ سر، اے بابت ءَ تئی ہیال و لیکہ چی انت؟ چوش کہ سر، مئے ہند و دمگ کہ استاں، شہر، کوچگ ءِ سر ما گپا بجنیں، انچوش کہ پیشوکان ءِ گپا بجنیں یا کہ دگہ ہند ءِ گپا بجنیں، اودا نودربر سر ہستاں، مئے کرا نیٹ ءِ آسراتی نیست۔ گڑا اودا سر نودربر چون وتی کلاساں آن لائن زرت کت کناں؟ افتخار صاحب، اشانی سر گیش و گیوار کنگ ءِ ہاترا سر۔ جی ہو۔ جی ہو۔ زانے چون کہ نہ تہنا ما اگر اے گپا بکناں کہ جی مئے کوچگانا جی ہو۔ انٹرنیٹ سہولت نیست ایں، تو بیا گوادر شہرا، تو بیا کراچی شہرا، جی ہو۔ تو بیا شالا کوئٹہ۔ جی ہو۔ چیچو گھنٹہ لائٹ نیست ایں۔ جی ہو۔ یک گپے و ہمیش ایں۔ دومی ہمیش ایں کہ بنیادی گپ کہ وہدے مئے آن لائن کلاسز کہ شروع بیتگ اتاں، چونکہ یک وبائی بیماری کرونا کہ اتکا و ایشی ءَ بازیں مردم متاثر کتگاں، جی۔ گڑا باید ہے کہ ما بھی ہمیں جہد کتگ کہ اے جدید ٹیکنالوجی ءَ ما کارمرز بکنیں۔ جی۔ پرچہ کہ دنیا ہمیں ٹیکنالوجی کو ہمگرنچ ایں۔ جی۔ بلے گپ گریوگ ہمیش ایں کہ اے آسراتی منا ترا اے چاگردا یا اے ملکا دات کت نہ کتگاں۔ جی۔ ہنی مرچی ما گندیں کہ مئے موبائل نیٹ ورک پیشکان ءَ تو ذکر کت یا ما جی۔ جیونی ذکر ءَ بکنیں یا دگہ ہر دمگے۔ جی۔ اودا اے انٹرنیٹ کے سہولت کہ نیست ایں، جی۔ گڑا اے سہولت گڑا آن لائن ہم بیت کت نہ کن۔ جی۔ زانے کہ مئے بازیں بلوچ اسٹوڈنٹانا احتجاج کتگا، کراچی ءَ احتجاج کتگا، تربت ءَ، کیچ ءَ یا گوادر ءَ ہر کجا احتجاج کتگ، جی۔ آ حق بہ جانب آں۔ جی۔ پرچیا کہ آ اے گوشگا کہ یک ایشی کہ شما کراچی یونیورسٹی یا کجا بھی یونیورسٹی مارا بازیں یک رقمے فیس ہم گرگا ہے زر۔ جی۔ ہزاراں کلدار فیس گرگا ہے۔ جی۔ پدا ما برے پیکج بکنیں انٹرنیٹ، پدا مارا گپڑے زر ہم بدیں۔ جی، پدا انٹرنیٹ سر نیست ہم، انٹرنیٹ اویلیبل نہیں نا، جی۔ نیست، اصل گپ ہمیش ایں۔ نی کہ پدا کہ وہدے کہ نودربر کہ کہتے ایگزام ءَ یا تیاری کنگ ءِ واسطہ یا کلاس، ایون کلاس گرگ ءِ واسطہ۔ جی ہاں۔ تو آن لائن کلاس اگر سکسیس ببوتیں نا، جی ہاں۔ فائدہ مند ببوتیں نا، گڑا منی ہیال ءَ آکسفورڈ یونیورسٹی و کیمبرج یونیورسٹی ہم جوڑ نہ بیتگ اتاں، گڑا آنی جی ہاں۔ دروازگ ہم بند بیتگ۔ یورپ ءِ مزنیں مزنیں شاہ دربر ہم فزیکلی کلاس گرگ ءَ آیاں۔ تو من بالکل ایشی ءَ جال جناں۔ اس طرح گپاں بالکل احتجاج کناں کہ ای سسٹم منی بلوچ واسطہ جی۔ تا اے وہدی اویلیبل نہ ایں۔ تو مارا اے کار اے کنگ لوٹی کہ ما وتی نودربراں گوں اے گوشیں کہ گوں کتابانی ہمگرنچ بہ بیتاں، جی۔ بوانتاں، ہما ایگزام کہ ترا دئیگی کہ آئی واسطہ تیاری بکنے۔ و کراچی یونیورسٹی ہنی 15 سپٹمبر چہ اے اعلان کتا، ہما مردمے کہ آن لائن ایگزام دات کت نہ کا، آئی گورا اے سہولت نیست آں۔ جی۔ گڑا 15 سپٹمبر آں the physically exam دات کت کناں، کراچی یونیورسٹی ءَ بیاینت۔ تو ما اے وتی وائس چانسلر ءَ و ڈین ءَ گوں ہمے گپ جتا کہ شمارا شاید وتی آسراتی کہ استاں، شما ہمایاں مردماں یکیں نظر ءَ چارگ ءَ۔ بلے بیا کہ بگندے گوادر ءَ یا تربت ءَ یا تیوگیں مکران ءَ تیوگیں بلوچستان ءَ اے آسراتی نیست۔ جی۔ ایشی سرا ما بالکل اے گپا منگا آں۔ تو مارا بنیادی کاردانے چی کنگ لوٹی؟ مارا اے ٹیکنالوجی ہوں ہیل کنگ لوٹی۔ جی۔ ما ایشی اگر میں بگوشے کہ مرچی ما ایشی جال بجناں، ما وترا کول مردمانی کا مبرا بکناں، بلے بگندے کہ باندا آیوکیں وہدا ترا دزگٹی ایشا کو بیت کن۔ تو ڈاکٹر صاحب، تو چوش کہ پارسی ءَ گوں ترا بلائیں دسترسے ہستیں، فارسی ءِ استاد ئے، تو ایشی ءَ چہ ابید بلوچی ءِ نیمگا ہم تئی ماشاءاللہ جہد و ہما کہ جہد ہستاں بازاں۔ تو سر، مئے جست گوں ترا ایش انت کہ فارسی و بلوچی، ما وہدے کہ بلوچی لٹریچر ءِ مطالعہ کنیں یا کہ بلوچ ءِ ہسٹری ءِ، بلوچ ءِ راجدپتر ءِ نیمگ ءَ رویں وانیں، تو مارا ہمے گوشگ بی کہ بلوچی زبان کہ استیں کوہنیں پارسی اوستا ءَ گوں سیادی داری۔ تو بلوچ ہم چہ، مطلب، باز کس گوشی کہ چہ ایران ءَ گوں باز سیادی داراں۔ تو فارسی و بلوچی ءِ سیادی وت ماں وتا چی ایں، اے حوالے ءَ تو مارا بسن۔ بالغ صاحب، باز وشیں جستے، چونکہ مئے اگر ہما کہ محقق آں کہ تحقیق کناں، زبان سرا ریسرچ کناں، پٹ پول کناں، آنی واسطہ اے گپ نوکیں نہ ایں، بلے کہ ہما مردمے کہ تہنا بلوچی سرا گپ جاں یا فارسی کمو باز سرپد بی، گڑا آئی واسطہ شاید نوکیں گپے بہ بی۔ جی ہو۔ کہ بلوچی و فارسی دوئیں وت ماں دوئیں سسٹر لینگویج آں۔ Sister language. دوئیں سسٹر لینگویج آں۔ جی ہو سر۔ اے واسطہ کہ تو اگر بیا تحقیق بکنے یا بروئے کہ بلوچی زبان سرا کم باز بچارے، چمشانکے بدے، تو زانگ اے بیتے کہ بلوچی زبان ہم روٹس چہ کیسپین سی ءَ در اتکگاں۔ اچھا۔ شمال و گیلان و مازندران نیمگا چے۔ جی ہاں۔ آئی واسطہ سبب اش کہ وہدے کہ ما تخت جمشید ءَ چاریں یا بیستون ءَ ما چاریں، یک کتابے ہستیں، آئی نام کتاب بزبان داریوش۔ اچھا۔ داریوش ءَ وتی آپ بیتی بگوشے یا وتی ہما جو معاملات داریوش، سر، تئی گپ ءَ کٹ کناں، داریوش ہما کہ ایران ءِ بادشاہ بیتا، جی، ہما بالکل۔ داریوش۔ جی۔ بلوچ آئی ءَ داروش گوشاں۔ داروش، تو جی۔ داریوش ہما کہ فارسی لفظے، جی۔ بلے داروش ہما چندن دار نام سرا، چونکہ نام ہم بلوچی ہیں۔ کوروش ہما کوروش۔ تو اے گپا جدائیں بحثے، بلے ما ادا اے گپا بکنیں کہ وہدے کہ داریوش وتی کتاب توکا نبشتہ کا، آ کتاب توکا سرجمی سرا بوانے، اگر یا مردمے فارسی نہ ونتا، فارسی ءَ چی جو شد بود نداریت ایں، بلے پدا ہوں آ سرپد بی کہ چی گوشگے۔ تو زانگ اے بیت ایں کہ بلوچی و فارسی دوئیں یکیں مات چک انت، یکے نی مستر، یکے کستر۔ نی شما جست اے پیدا بی، اگر دوئیں گوار آں، سسٹر لینگویج آں، گڑا زانگ اے بی کہ آ زبان ءَ سجہیں دنیا ءَ پتہ کتہ۔ فارسی ءَ، جی ہو۔ جی ہو۔ مثلاً کہ عربی ءَ چند دومی مستریں زبان جوڑ بیتہ۔ فارسی، جی ہو۔ گڑا بلوچی پرچے پش کپتہ و گار تار ایں؟ جی ہو۔ گڑا ایشی ءِ درور اے وڑ ایں کہ اگر یک شخصے برو شہر ءَ بنندی، یکے کوچگ ءَ بنندی، دوئیں برات بہ یا دوئیں گوار بہ باں، تو وہدے کہ چیزے مدت ءَ رند تو دوئیناں گوں کہ ڈیک دئے، تو زانے کہ آئی ءِ زبان کہ شہر ءَ نشتہ، آ چو روان ایں۔ دومی کہ کوچگ ءَ نشتہ، آئی زبان ہمودا منجمد ایں، محدود ایں، پرچہ کہ آ زگریں وترا داشتگی، بلے آ کہ شہر ءَ کئیت، آئی زبان توکا دگہ چیز، دگہ لفظ ہوار باں، گالوار ہوار باں۔ گڑا فارسی توکا خالص پن یا زگری من بگوشاں سک باز کم پش کپتہ۔ من یک واقعے گونڈے ترا گوشاں، من تہران یونیورسٹی ءَ وانگا اتاں، شاہدربر ءَ، تہران مزنیں یونیورسٹی یے، لسانیات ءِ حوالے گڑا من اے سرپد بیتاں کہ ڈاکٹر حاکمی صاحب گوشگا کہ مئے زبان توکا لفظ گار بیتاں، جدید لفظ اتکگاں۔ گڑا درور دئیگا کہ پیسرا بیتا اشتر، ہنی بیتا شتر۔ شتر، جی ہو۔ پیسرا بیتا پس، ہنی بیتا بز۔ پیسرا بیتا پت، ہنی بیتا پدر۔ پارسی ءَ سر۔ پارسی ءَ۔ ہاں، بالکل۔ پیسرا بیتا مات، ہنی بیتا مادر۔ مادر۔ من دست چست کو، من گو واجہ، اے لفظ ہنی متروک آں، گار آں، گوشی او اے گار بیتگاں۔ من گو بگندے منی گورا ہنی ہمیش لفظ آں۔ جی ہاں۔ من ہنی اشتر گوشاں، ہنی پس گوشاں، ہنی مات گوشاں، پت گوشاں۔ من گوشی فارسی توکا تو بچہ کجا ای؟ بچہ من گو کجا من ای؟ بچہ بلوچستان آں۔ جی۔ گوشی آئی ءَ وتی ہما قلم ایر کو، دیم منی ما کو، اسٹوڈنٹ گوشی کہ اصل آریائی اشاں۔ جی۔ یعنی اصل آریائی بلوچ آں۔ ہاں۔ اے مزنیں تحقیق، یعنی جرمنی ہم تحقیق چیزے سال پیسرا بیتا، یک پروفیسرے وت ہم گوشیں کہ اصل آرین ایرانی آ بلوچ آں۔ کارینا جہانی ہے سر، پروفیسر کارینا جہانی، آئی ءَ بھی ریسرچ کتگ۔ کارینا جہانی ہم وتی باز جاگہ ہمے چیز ذکر کتا، بلے من اے گوشاں کہ یونیورسٹیانی تہا انی اے گپ بئیگیں گوشے کہ اگر کسے امریکہ ءَ ریڈ انڈین ءَ دات کت کن، آ بالکل حق بہ جانب ءَ، اور ایران ءِ اصل مالک بلوچ آں۔ تو من نہ گوشاں کہ من درآمدیں مردمے آں، من مائیگریٹ کتا۔ اکثر مارا بدبہتی ایش کہ مئے مردم کہ زبانانی بابت ءَ نہ زاناں، حتیٰ کہ اردو دان یا منا پدا من گپا صبا صاحب ذکر کناں کہ پی ٹی وی ما پروگرام کنگا ایں، یکے اتکا گوشی کہ یہ جو بلوچی ہے، یہ فارسی کی بگڑی ہوئی شکل ہے۔ اچھا۔ ما حیران بنتے کہ یہ بلوچی پرچے فارسی بگڑی ہوئی شکل ہے۔ ما گو کہ واجہ صبا صاحب من مانا کو من من گپ جنا۔ آیا گو میاں اگر آپ ماہر لسانی کی دو کتابیں پڑھ لیتے یا ابو لیث صدیقی کو پڑھ لیتے تو آپ یہ بات نہیں کرتے کہ بلوچی فارسی کی بگڑی ہوئی شکل ہے۔ بلوچی وت مستقل یک زبان ہے۔ جی ہاں۔ آئی ءِ وتی زبان ءِ روٹس ہمینچو باز محکم مضبوط آں۔ منی ہیالا بلوچی ءَ تے باز کم دگہ زباناں چہ وام زرتا، بلے باز جاگہ بلوچی ءَ داتگ۔ جی ہاں۔ اردو ءَ بھی داتگی، آ فارسی ءَ ہم داتگی۔ فارسی ءِ تو فرنچ ءِ اثراتاں کش کرا بکن، ہما چیزے کہ پش کپی، آ خالص بلوچی ایں۔ تو سیادی اے زانگ بی کہ بلوچی و فارسی ءِ سیادی دو گوارانی گیں، دو گواریں یکیں مات پت ءِ چکاں، بلے یک گوارے چو کہ شہرا شتا، آئی ءَ گیشتر ترقی کتا، یکے کوچگا نشتا۔ بلے بگندے کہ بلوچی توکا لبز کہ ہستاں، آ روچ مرچی یک لبزی ءِ چار پنچ بزانتاں۔ چار پنچ۔ انچو شایگان ایں کہ یک لبزی ءَ چار پنچ مانا در کئیت۔ مانا داریت۔ تو اے زبان ءِ پدا ما اے کموکے، ما ایشی کموکے مختصر کنگ لوٹاں کہ ما کمو وتارا وت پجا نیاریں۔ ما دنیا ءِ گپا جنیں، چو شوہاز گوشی کہ عالم ءِ گپا جنیں، وتی جند ءِ پجارا نداریں نا۔ جی ہاں۔ ما دنیا ءِ گپا کنیں، ما کائیں، ما رشیا ءِ جسیں لبزانک ءِ دروران دیں، شریں گپے۔ انگریزی ءِ لاک، روسو، ڈاک، ایشانی دروران دیں۔ بلے ما اے دروران نہ دیں کہ واجہ ملا فاضل ءَ بلوچی زبان ءِ واسطہ چونیں خدمتے کتا۔ جی ہاں۔ سید ءَ چونیں کارے کتا۔ مبارک قاضی چے کارا کنگے، منیر مومن چے کارا کنگے۔ ہنگیں واسطہ مئے جو محققاں، تحقیق کنوکاں، آ اے گپا سرپداں کہ بلوچی زبان